باب پنجم. نوح ایتأ پیله‌دانٚ کشتی چأکونه. چند صد سال بوگوذشته. آدم و حوا زأکأن و نوه‌یأن ایتأ عالمه بوبوستید. اوشأن ایپچه ایپچه خودا رایه ولأ کودید. خودا او دونیایه کی چأکوده‌بو فندرسه و غورصه بوخورده و پشیمانَ بوسته. اون بیده کی مردومأنٚ دورون جنگ راه دکفته و اوشأن همدیگرَ کوشتن دریدی. همه‌تأن خورمٚ رایأنَ ولَ کودیدی و اوشأنٚ تومامٚ فکر و خیال بدی سر نهه. خودا تنها اینفرَ بیده کی اونٚ رایَ شوئون دره. اونٚ نام نوح بو و سه تأ پسر زأی دأشتی، سام، حام و یافث. ایروز خودا نوحَ بوگفته: من ایتأ پیله‌دانه سیلٚ طوفان اوسه کونم. ا طوفان تومامٚ حیوانأن و آدمأنَ جٚه بین بره. ولی تو، تی زنأی، تی زأکأن و تی عروسأنَ نجات دهم. بزین خودا نوحَ فرمان بده: ایتأ پیله‌دانه کشتی چأکون و تو، تی زنأی، تی زأکأن و تی عروسأن بیشید اونٚ دورون. خودا ا فرمانم بده کی نوح جٚه تومامٚ حیوانأنی کی شه خوردن، هفت جفت نر و ماده و جٚه حیوانأنی کی نشه خوردن، ایتأ جفت نر و ماده سیوا بوکونه و خو امرأ ببره کشتی دورون. هطویم هر جور آذوقه کی تأنستید بوخورید، انبار بوکونه کی اوشأنٚره خورد و خوراک بدأرید. نوح هر چی کی خودا فرمان بده‌بو، انجام بده. وختی کشتی چأکودن تومامَ بوسته، نوح خو زن و زأکأن و خو عروسأنٚ امرأ بوشوییدی کشتی دورون.